أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئىلگەركى دەرسىمىزنىڭ داۋامى. مۇشۇ يەردە توختاپ قالغانتۇق. المنادى المضاف إلى ياء المتكلم دەپ. ئىنشائاللا، شۇ كەلگەن يېرىمىزدىن داۋام قىلىمىز. يەنى بۇنىڭغا بىرىنچى شەخسنىڭ ياسىغا قوشۇلغان مۇنادا دەيدۇ. ياي مۇتەكەللىم دېگەنلىكىمىز بىرىنچى شەخس. ياي مۇخاتەب ئىككىنچى شەخس. يا نېمە؟ مۇتەكەللىم دېگەن بىرىنچى شەخس، مۇخاتەب ئىككىنچى شەخس، غائىب ئۈچىنچى شەخس. مەسىلەن، بىزنىڭكى نېمىدە، ئۇيغۇر گىرامماتىكىدا، مورفولوگىيە قائىدىسىدە. ياي مۇتەكەللىمگە ئىزاپە قىلىنغان مۇنادا. مەسىلەن، بىر مۇنادا باركەن، چاقىرىلغۇچى. ئۇنى شۇ بىرىنچى شەخسنىڭ ياسىغا قوشۇلۇپتۇ. ئىزاپە قىلىنىپتۇ. مەسىلەن، بۇنىڭكى ئېرابى قانداق بولىدۇ؟ يا ئەبدى دېگەندەك، مەسىلەن، ئەي مېنىڭ خىزمەتكارىم دەپ، يا ئەبدى، يا ئەبدۇ. مەسىلەن، بۇنى قانداق ئوقۇلىدۇ دېمەكچى. ئەي مېنىڭ خىزمەتكارىم دېگەندە، يا ئەبدى. مۇتەكەللىمنىڭ ياسىغا ئىزاپە قىلىنغان مۇنادا بولدى. ئەبد. مۇسەننىپ دەيدۇ، واجعل منادى صح إن يضف لنا، إن يضف ليا. واجعل منادى صح إن يضف ليا، كعبد عبدي عبد عبدا عبديا. وفتح أو كسر وحذف اليا استمر، في يا ابن أم يا ابن عم لا مفر. وفي النداء أبت أمت عرض، واكسر أو افتح ومن اليا التاء عوض. قىلغىن مۇنادانىڭكى سەھىھ بولغان بولسا شۇ مۇنادا. دېمەك، مۇنادا ئىسىم سەھىھ بولغان بولسا. دېمەك، بۇنىڭ مۇقابىلىدە مۇنادا ئىسىم مۇئەتتەل ئوقۇش مۇمكىن بولىدۇ. ئەگەر ئىسىم سەھىھ بولغان بولسىچۇ، ئۇ ياي مۇتەكەللىمگە ئىزاپە قىلىنغان بولسا، ئەبدى ئەبدى، ئەبدە ئەبدا، ئەبدىياغا ئوخشاش قىلغىنكى بەش خىل ئېراب بەرگىن دەيدۇ. قىلغىن مۇنادا، يەنى سەھىھنى، ئىسىم سەھىھ، بىر مۇنادا ئىسىم سەھىھ بولغان بولسا، ئۇ ياي مۇتەكەللىم ئىزاپە قىلىنغان بولسا، ئەبدى ئەبدى، ئەبدە ئەبدا، ئەبدىياغا ئوخشاش قىلغىنكى، ئۇنىڭغا بەش خىل ئېراب بەرسەڭ بولىدۇ دېمەكچى دەيدۇ. بۇ ناھايىتى ئەڭ كۆپرەك قوللىنىدىغىنى شۇ. قايسى؟ مەسىلەن، بۇنىڭدا بەش خىل ۋەجھى باركەن. بۇ مۇنادا، ئەگەر ئۇنى ياي مۇتەكەللىم ئىزاپە قىلىنغان بولسا، يا سەھىھ بولغان بولىدۇ. يەنى ئۇنى ھەرپ ئىللەت، كېسەل ھەرپتىن خالىي بولغان بولىدۇ. ياكى مۇئتەل بولغان بولىدۇ. كېسەل ھەرپتىن بىردە بىر، ۋاۋ، ئەلىپ، يا، ئۈچتىن بىردە بىرسى بولغان بولىدۇ. ئەگەر مۇئتەل بولغان بولسا، ئۇنىڭ ھۆكمىچۇ؟ ئۇنىڭ ھۆكمى يەنە سەھىھنىڭ ھۆكمىگە ئوخشاش بولىدۇكى، ئۇ مۇئتەل بولغان بولسا، ئۇنىڭ ئايرىم ھۆكمى بار. ئۇنىڭكى، ئۇ شۇ شۇنداق. ئەگەر ئەمدى ئۇنى قايتا بىر بەھس قىلىڭ. ئەگەر ئۇ ئىسىم سەھىھ بوپتۇ مۇنىڭ. ئۇنىڭدا بەش خىل ئوقۇش دۇرۇس. ئۇنىڭ بىرسى شۇ دېگەندە، يانى ياي مۇتەكەللىمنى ئەۋەتىپ ئوقۇساق بولىدۇ. يا ئەبدى دېگەندەك. ئەبدى. ئەبدى، ئەبدى، ئەبدە، ئەبدا، ئەبدىيا دېگەننىڭ ئۆزى مانا ئەبدى. يانى ئېلىۋېتىپ ئوقۇشۇم دۇرۇس. ئۇنى كەسىرلەرلا بىھاجەتلىنىپ، كۇپايىلىنىپ ئەبدى دەپ. چۈنكى يا دالنىڭ ئاستىدا كەسىرنىڭ بولغانلىقى ياي مۇتەكەللىمنىڭ مەھزۇپ ئىكەنلىكى بىر قەرىنە، بىر ئالامەتتۇر. چۈنكى يا بىلەن كەسىر بىر تۇغقان. يا كەسىرگە، ياغا كەسىر مۇناسىپ. ئۇ يۈزدىن، مانىڭدا يا باركەن دېگەننى ئۇقتۇرسۇن ئۈچۈن، كەسىرلىكلا كۇپايىلىنىپ قالدى. يانى ھەزىپ قىلىش، كەسىرلىكلا كۇپايىلىنىش، بۇ دۇرۇس. يا ئەبدى. بۇ ئەڭ كۆپ قوللىنىش. شۇڭا ئۇنى بىرىنچى قىلىپ كەلتۈرگەن شۇ. بەش، ھەممىسىنىڭ تەرتىپى بويىچە ئېيتقاندا، بۇ بىرىنچى رەتكە شۇ. ئىككىنچى، مەسىلەن، يانى ئىسقات قىلىش، ساكىن قىلىپ. يا نېمە دەپ؟ ئەبدى دەپ. ئەبدى. يا، مانا نېمە بولدى؟ ساكىن بولدى. بۇ ئىشلىتىشتە ئىككىنچى ئورۇننىراق ئىگىلەيدۇ، ئۆزىنىڭ تەرتىپىگە قارىغاندا. ئۈچىنچى، يانى ئېلىپقا يۆتكەپ ئوقۇش. يانىچۇ ئېلىپقا يۆتكەپ، ئەبدا دەپ. ئانىڭدىن كېيىن ئۇ ئېلىپنى ھەزىپ ئوقۇش. ئۇ ئەمدى ئۇنىڭدىن كېيىنچۇ پەتھى بىلەنلا كۇپايىلىنىش. ئەبدا، بۇ ئېلىپ، بۇ دال زەۋەر ئوقۇپ قارىغاندا، بۇنىڭ بىر تۇقىنى ئېلىپقا پەتھە يېقىنتى ياكى پەتھەگە ئەلىپ يېقىن چىقىشالايتتى بىر تۇققانتى. بۇنىڭ قارىغاندا، مۇشۇ ئېلىپ يوقكەنمۇ دەيمەن، ھەزىپ قىلىپ كېتىپكەنمۇ دەيمەن دېگەن ئوخشاش بۇ قەرىنە بولىدۇ-دە، دالنىڭ ئۈستىدىكى زەۋەر. مانا بۇنىڭدا قانداق بولدى دېگەندە، يانى ئېلىپ يۆتكىدۇق. ئەبدى دېگەننى ئەبدا دەپ. ئەۋۋەلقى ئەبدى دېگەن، ئىككىنچىدىكى ئەبدىنىڭ ئۆزىنى قانداق قىلدۇق؟ ئەبدا. بۇ يانى ئېلىپ يۆتكىۋەتتۇقكى، ئەبدا بولدى. كېيىن قانداق قىلدۇق؟ بۇ ئېلىپنى ھەزىپ قىلىۋەتتۇق. نېمە ئۈچۈن؟ پەتھە بىلەنلا كۇپايىلەنگەنلىك جەھەتتىن. پەتھە يېتەرلىك بار، قەرىنە باركەن دەپ. يا ئەبدە دېگەندەك، مۇنداق دەپ قالدى. ئەي مېنىڭ قۇلۇم. ھەممىسى شۇ مۇنادا. مۇنادا مۇتەكەللىم. يا مۇتەكەللىم ئىزاپە قىلىنغان مۇنادا بۇ. گەرچە يا بولمىغان بولسۇن. تۆتىنچى، ھەم بۇنى ئېلىپ كۆتكەچ، نېمىنى؟ مۇتەكەللىم يازدى. ئەبدا دەپ. ئەبدا. يەنى ئېلىپ كۆتكەچ. ھەم بۇنىڭدا ئېلىپنى ئۆز ھالىدا قالدۇرۇش. ئۇنىڭ ئەۋۋەلقى سورىغان ئۈچىنچىسىدە ھەزىپ قىلىۋاتقان بولسا، مانىچۇ ھەزىپ قىلماي ئۆز پېتى قالدۇرۇش. ھەم بۇ دالنى، ئەسلى ئەبدىتى يا دال زىرتى، بۇ زىرنى پەتھەگە ئۆتكەچ. ئەسلى ئەبدىتىدە، ئەبدى. يانى نېمىگە ئۆتكۈزدۇق؟ ئەلىپقا. ئەبدىئا بولدى، ئەبدىئا. بۇ بىراز كەسىردىن يۇقىرىغا نېمىگە چىقماق بىراز زور، تەس. ئۇ جەھەتتىن ھەم بۇ يەردىكى دالنىڭكى زىرنى، دالنىڭ زەبىرگە ئۆتكەن ئەبدا بولدى. قولايلانما. ئەبدا. كەسىرنى پەتھەگە ئۆتكۈزدۇق. يا ئەبدا دېگەن. بەشىنچىسى نېمە دېگەندە، بۇ يانى نېمە قىلىش، پەتھە بىلەن ھەرىكەتلىك ھالەتتە ئۆز پېتى قالدۇرۇش. ئەبدىيە دەپ. ئەبدىيە. ئا، ئەبدىيا، يا ئېلىپ ئىشبا. ئەبدىيە. ئەسلى ئەبدى، ئەبدى دېگەندە يا بار يەنى. يانى ئۆز پېتى قالدۇردۇق ۋە يانىچۇ پەتھە بىلەن ھەرىكەتلەندۈرۈپ ئۆز پېتى قالدۇردۇق. ئەبدىيا دېگەنگە ئوخشاش. مۇشۇ خىل بەش سۈرەت كېلىدۇ. ھەممىسىنىڭ ئاز كۆپلۈكتىكى ئىستېمالدىكى ئاز كۆپلۈكتىكى دەرىجىسى مۇشۇ بەيتتە زىكىر قىلىنغان دەرىجە بويىچە بولىدۇ دەيدۇ. بىرىنچىسى بىرىنچىدە، ئىككىنچىسى ئىككىنچى دەرىجىدىراق، ئۈچىنچىسى ئۈچىنچى ماينداق. وفتح أو كسر حذف يستمر في يا ابن أم يا ابن عم لا مفر. پەتھە ئوقۇش ياكى كەسرە ئوقۇش ۋە يانى ھەزىپ قىلىش داۋاملاشتى. نەدە؟ يەبنى ئۇم، يەبنى ئەم دېگەننىڭ ئوخشىشىدۇ. بۇنىڭدىن قېچىش يوق، قېچىپ قۇتۇلۇش يوق. ھە، بۇنىڭدىن يەبنە ئۇم مۇنداق دەپتۇ. دېمەك، مۇنادانىچۇ ياي مۇتەكەللىم ئىزاپە قىلغان چاغدا يانى قانداق قىلىش، ئىسپاتلاش ۋاجىپ بولىدۇ. لېكىنلا مۇشۇ ئىككى يەردە يا ئىسپاتلانمىدى، يا ھەزىپ قىلىش داۋاملىق ھەزىپ. قانۇندا دېسە، ئىبنى ئۇم، ئىبنى ئەم دېگەن. ئىبنى ئۇم، ئىبنى ئەم دېگەننىڭ ئوخشىشىچۇ، بۇ يا ھەزىپ بولۇپ كېتىپتۇ. ھەزىپ بولۇپ كېلىش ناھايىتى داۋاملىشىپتۇ. نېمە ئۈچۈن؟ ئىستېمالدا كۆپكەندە، كۆپ ئىشلىتىلگەن يا ئەم، يا ئۇم، يەبنە ئۇم، يەبنە ئەممە دېگەندەك. ئىستېمال ناھايىتى كۆپ كېلگەندە، ئۇ يۈزدىن بۇنىڭدا قانداق بوپتۇ دېگەندە، بۇ يانى ھەزىپ قىلىش ناھايىتى كۆپ بوپتۇ. ۋە ئەمما شۇ مىمنىڭ ئۆزىنى، يەبنى ئۇم، يەبنى ئەم دېگەن مۇشۇ مىمنى يا زىر قىلىنىدۇ. يەبنى ئۇممى دەپ. ياكى پەتھە قىلىنىدۇكى، يەبنى ئۇممە دەپ. ئىككىسىنىڭ بىرسى قايسى بولسۇن، يا ئۇممى، يا ئۇممە. ئانداق قىلىدۇ. ئۇنىڭدىن قېچىپ قۇتۇلۇش يوق. بۇنىڭ جايىدا ئىشلىتىلىش بەك كۆپ بولغاندىكىن، بۇنىڭغا خالىي بولغىلى بولمايدۇ، دەيدۇ. ھە، مەسىلەن، يەبنە ئۇم ئەقبىل دەيدىكەن-دە. يەبنە ئۇممە ئەقبىل، يەبنە ئۇممى ئەقبىل. مۇنداق. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئەم بولغاندىمۇچۇ، يەبنە ئەممى، يەبنە ئەممە دېگەندەك. وفي النداء أبت أمت عرض واكسر أو افتح ومن اليتا عوض. نىدادا توغرا كېلىپ قېلىپ قالدى. ئەبەتى، ئۇممەتى دەپ. يا ئەبەتى، يەنە دەپ ئايەتتىن بارغۇ دەيمەن. مەسىلەن، نىدادا نېمە بولۇپ قالدى؟ توغرا كېلىپ قېلىپ قالدى. ئەبەتى، ئۇممەتى دەپ، ئۇممەتى دېيىش توغرا كېلىپ قېلىپ قالدى. ھەي ئاتا، ھەي ئاپا دەپ مانا دېيىش جەريانىدا مۇشۇ نېمە بىلەن ئوقۇش، تا مەپتۇھ بىلەن ئوقۇش، يا ئەبەتى ياكى يا ئەبەتە دەپ تانىڭ زەۋر بىلەن ياكى تانىڭچۇ زىر بىلەن ئوقۇش كېلىپ قېلىپ قالدى. نىدادا يا ئەبەتى، ئۇممەتى توغرا كېلىپ قېلىپ قالدى. زىر ئوقۇن ئۇنى، قايسىنى؟ مۇشۇ تانىڭ ئۆزىنى. ياكى زەبەر ئوق. مەيلى، قانى قىلساڭ بولىدۇ. ئەمما بىر شەرت، بۇ يەردە يانى ئىسپاتلاشقا بولمايدۇ. يانى ئېۋاتسەن. يەنى يا ئەبەتى، يا ئۇممەتى دېيىلمەيدۇ. چۈنكى نېمە ئۈچۈن دېگەندە، ئەسلى بۇ ئەب ۋە ئۇم دېمەكچى. چۈنكى يادىندۇر تا ئىۋازى، يادىندۇر ئېۋىلىش، ئىۋاز ۋە تانى ئۆتۈنۈش بار. يادىندۇر ئۆتۈنۈش ۋە تانى. يا ئەبەتى دېگەن يا ئەسلى يا ئەبى دېمەكچى-دە، يا ئۇممى دېمەكچى. ئاشەدىكى ئەبى، ئۇممىدىكى يادىن بىز تەنى ئۆتۈنۈۋالدۇق. ئۆتۈنۈۋالغاندىن كېيىن ئۇ ئىۋاز بىلەن مۇئەۋۋەز مىنھۇ. مەسىلەن، ئىككى تېگىشكەن نەرسە، مەسىلەن، بىر ئادەم، مەسىلەن، تېلېفونغا، كومپيۇتېرغا تېگىشەيلى دېسە، ئىككىسىنى بىراق ئالمايدۇ-دە. بۇنى بېرىدۇ، بۇنى ئالىدۇ. مەسىلەن، ھەرگىز ئىۋاز بىلەن مۇئەۋۋەز مىنھۇ جەمئىي كەلمەيدۇ. بۇنداق بولغاچ، بۇ يەردىچۇ يا ئەبەتى، يا ئۇممەتى دەپ مانا دېيىلمەيدۇ. ياسىز ئوقۇلىدۇ، دەيدۇ. يا كەسىپ بولمايدۇ. چۈنكى بىز ئاش تەنى يا ئەبەتى، يا ئۇممەتىدىكى تەنىڭ ئۆزىنى ئاش ئەسلىدىكى مەھزۇپ بولغان يادىنچۇ تېگىشىۋالدۇق. ئۇ بەدەل بىلەن مۇبەددەل مىنھۇ ياكى ئىۋاز بىلەن مۇئەۋۋەز مىنھۇ بىر يەردە جەمئىي كېلىپ قالسا بولمايدۇ. دەيدۇ. نىدادا دېمەك توغرا كەلدى. ئەبەتى، ئۇممەتى دېيىش بىزنىڭ ئالدىمىزغا مۇنداق توغرا كېلىپ قېلىپ قالدى بۇ. بۇنى ئىختىيار قىل، زىر ئوقۇ. ئەبەتى دە ئىختىيار قىل. ياكى يا ئەبەتە دە. يا ئەبەتە، يا ئۇممەتە دەپ. ياكى يا ئەبەتى، يا ئۇممەتى دەپ مەيلى. ئەمما بۇ نېمىنىچۇ يانى كەلدى. چۈنكى يادىندۇر ئىۋىز ئېلىش ۋە تانى دەيدۇ. ومن اليتا عوض. يادىندۇر ئۆتۈنۈلۈش ۋە تانى. ئۇ يۈزدىن بۇ ئىۋاز بىلەن مۇئەۋۋەز مىنھۇ بىر يەرگە كەلمەيدۇ. ئۇ ئېنىق ئەمەلىيەتتە شۇ زادى ئۇنداق بولغاچ، بۇ يەردە يانى كەلسە بولمايدۇ. تەنى كۇپايىلىسىز. بۈگۈنكى دەرسىمىز ئىنشائاللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن مۇشۇ يەردە توختىدۇق. ئىنشائاللا، مۇشۇ بىلەن كۇپايىلىنىمىز. ئالدىمىز ھەپتىدە ئەسمائۇن لازەمەتىن نىدائە، ئاللا خالىغان بولسا، مۇشۇ يەردىن داۋام كېتىمىز. ئەتە باشقا دەرسىمىز بار، تەۋھىدتىن ئىبارەت. بۇندىن داۋام كېتىمىز. بۈگۈنكى دەرس مۇشۇ بىلەن بولدۇرۇلىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.